اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین و سامعین، تساں نا میزبان نعمان شوکت ایک نئی ویڈیو کنی تساں نی خدمت وچ حاضر ہے۔ تو میں امید کرنا ہے کہ ماڑے تکنے آلے تساں سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ تے تساں تکنے ہو پئے اپنا فیملی یوٹیوب چینل نعمان شوکت ولاگ۔ تے اج میں جڑی ویڈیو بنانا آں پیا، اس تو پہلے ایک میں ویڈیو بنائی سی جس نے وچ میں تساں کی ایک کولر دسیا سی، ٹھیک ہے، ایک کولر سی، اسے طرح پیا سی تے اس نے اپر ٹینکی کونی سی، ٹھیک ہے۔ تے پھر میں تساں کی دسیا، پیغام ایک دتا سی کہ اگر کوئی صدقہ جاریہ کرنا چاہنا تے اساں کی ٹینکی نی ضرورت ہے۔ اگر کوئی بندہ اساں کی اس نی مالیت دینا ٹینکی نی، تے اساں اپر ٹینکی لوائی اوڑساں، باقی پیپ وغیرہ لگنا سی، او لوانا سی۔ تے ماڑے نال دواں چواں بندیاں جڑا تے رابطہ کیتا۔ تے میں تساں کی پہلے ایک پیغام دتا وی سی، او اے سی کہ جڑا بندہ ماڑے نال پہلے رابطہ کرسی، اگر ماڑے نال ڈن کری ہوسی، پھر میں کسے ہور کول پیسے نہ گھنن لگا۔ تے اس طریقے نال ہویا سی کہ ماڑے نال پہلے ایک بندے رابطہ کری اوڑیا سی، بعد تو وی ماڑے نال کجھاں بندیاں رابطہ کیتا۔ تے میں ہر ایک بندے نا فرداً فرداً شکر گزار ہاں جنہاں ماڑے نال رابطہ کیتا سی، اس کار خیر اچ حصہ بانے نا۔ تے میں او دعا کرنا ہے کہ اللہ تعالیٰ اساں کی ایہہ جے نیک کماں اچ بڑھی چڑھی تے حصہ گھننے نی توفیق عطا فرمان۔ تے جنہاں اساں کی اس نی مالیت دتی ہے، انہاں اساں آگاہ کیتا سی کہ اساں نا ناں خفیہ ہی رکھسو، تساں آگاہ نہ کرسو۔ تے اساں دعا گو ہاں کہ اللہ تعالیٰ انہاں نے رزق وچ برکتاں عطا فرمان، ٹھیک ہے، انہاں نی آل اولاد وچ، رزق وچ، کاروبار وچ، جان مال وچ اللہ تعالیٰ نی ذات برکتاں عطا فرمان۔ تساں اے تکی سکنے ہو ساڑے نال پچھے بھائی ہوڑے، اے سارے گوانڈی ہے تے اے بہاولپور تو اتھے رہنے سے۔ تے انہاں کی ٹھنڈے پانی نا بڑا مسئلہ سی۔ تے اے ہن تکو کہ روز اتھوں روزانہ ڈیلی بیس اپر اتھوں پانی ماشاءاللہ بھرنے، ٹھنڈا پانی پینے، دوائیں دینے۔ تے تکو اے آ کہ صدقہ سی ایک، جس نے وچ تساں حصہ گھندا تے اساں اس کولر کی چلایا۔ ہن ایک اے ہی نہیں، 100 نے حسابے پر دن وچ لوک اتھے اچھنے، خود اساں وی استعمال کرنے آں، لوک اتھوں پانی پینے، دوائیں دینے۔ تے باقی چلو تھوڑی جی میں انہاں بھائی ہوراں کولوں پچھساں تے جڑے ٹینکی نی ویڈیو وی دساں تے پائپ نی ویڈیو وی دساں۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک۔ اچھا، کیا بانے ہو پھر، کولر نے حوالے نال پانی لگی گیا؟ ہاں، کولر لگی گیا بہت۔ ٹھنڈا پانی ملنا؟ ٹھنڈا پانی مل رہا ہے بہت۔ شکر انہاں دا جنہیں لوایا ہے۔ صحیح۔ یار، زبردست ہوئی گیا۔ پہلے تساں کی ٹھنڈے پانی نا بڑا مسئلہ ہونا سی۔ مسئلہ نہیں، نہ فریج ہے، نہ کوئی صحیح، ہن بڑی دعا کرو۔ صحیح ہے۔ تکو جی، جس طریقے نال انہاں دسیا کہ اساں وی دعا کرنے آں، باقی لوک وی اتھوں پانی پینے تے او وی دوائیں دینے۔ تے باقی اے تکو ہن خان وی آئے اتھوں ٹھنڈا پانی پین واسطے، تے صدقہ جاریہ آ۔ تے اللہ تعالیٰ، جنہاں ساڑی مدد کیتی ہے، اساں ٹینکی لائی، اللہ تعالیٰ انہاں نے رزق وچ، کاروبار وچ برکتاں عطا فرمان۔ تے ایہہ جے کماں چ مزید حصہ گھننے نی ہر ایک بندے کی اللہ تعالیٰ نی ذات توفیق عطا فرمائے۔ باقی میں تساں کی ویڈیو دسنا ٹینکی نے پائپ نے جڑے اساں۔ کولر ماشاءاللہ جی پہلے نے اتھے کسے بندے لوایا سی، لیکن او ٹینکی جڑی ہے، تساں پہلے دسیا سی کہ او ٹوٹی گئی سی، تے جس نی وجہ تو کولر چلنا سی، لیکن ٹینکی ساڑے کول کونی سی۔ پھر میں تساں کی ویڈیو نے ذریعے پیغام دتا سی، تے پھر ہن اساں ٹینکی شینکی لوائی چھوڑی ہے، پائپ ہے، ٹھیک ہے، اتھوں اے آن ہونا۔ باقی اے کولر ہے ماشاءاللہ بڑا ٹھنڈا پانی ہے اس نا۔ تے ہن چلو تساں کی میں ٹینکی نی ویڈیو دسنا۔ جی ناظرین، اے ٹینکی ہے جی ماشاءاللہ، جیڑی اساں اتھے اپر کولرے اپر لائی، جس نی اساں کی بڑی اشد ضرورت سی۔ اے او ٹینکی ہے تے باقی اساں نال اے پائپ لایا جتھوں اساں پانی لانے آں، پھر نیچے تک او جانا پیا، ٹھیک ہے۔ اس تو بعد تساں تکی سکنے ہو کہ اس نے درمیان اچوں نیلا جا پیپ ہے تک نال لگیا۔ اے ہن اصل انہاں دروازہ بند ہے، میں اتھا اندر نہ جائی سکنا۔ تے اے انہاں اتھا بھائی ہوراں اگے تک لایا وا۔ اے ساڑے انکل مطلوب صاحب ہے، او انگلینڈ ہونے۔ تے انہاں نے گھر اچ لڑکا راجہ افتخار ہونا پٹھوار نا۔ تے بڑی مہربانی ہے انہاں نی جنہاں اساں کی دسیا سی کہ پانی انشاءاللہ تساں کی کمی نہیں ہون لگی۔ تے او ڈیلی بیس پر اتھا پانی لائی ہونے جڑا ہوئی سکے۔ جیلے ٹینکی خالی ہونی تے او بھائی ہور اتھے لائی ہونے پانی۔ تے اے جیڑا پیپ جانا پیا بنوں اتھے ٹینکی نالوں، او اگے کولر اچ جانا۔ تے ماشاءاللہ بڑا سوہنا نظام ہوئی گیا، زبردست ہوئی گیا۔ ہر بندہ دعا دینا آ۔ تے میں امید کرساں کہ اس طریقے نے کر خیر اچ جتھے تک اساں کی ضرورت ہوئی، تساں ساڑے نال تعاون کرسو۔ تے میں اک بار پھر شکریہ ادا کرنا جنہاں اساں کی مالیت دتی سی اس نی، یا جنہاں ساڑے نال تعاون کیتا۔ تے باقی انہاں لوکاں نا میں شکریہ ادا کرنا آ، جنہاں ماڑے نال رابطہ کیتا سی، لیکن اے آ کہ کیونکہ ساڑی ڈیل پہلے ہی ہوئی گئی سی، تے اس نی وجہ تو اساں انہاں کولوں پیسے نہ گھنی سکے۔ چلو، اللہ تعالیٰ نی ذات ہے، جنہاں ساڑے نال تعاون کیتا، انہاں کی اجر عظیم عطا فرمان، جنہاں ماڑے نال رابطہ کیتا، اللہ تعالیٰ نی ذات انہاں کی وی اجر عظیم عطا فرمان۔ تے انشاءاللہ میں امید کرنا ہے کہ ساڑے چھترو نے لوک اس کر خیر اچ انشاءاللہ بڑھی چڑھی تے جتھے تک ہوئی سکیا حصہ گھنسن۔ تے ہن میکی دیو اجازت، ملساں اساں اک نئی ویڈیو نال۔ اللہ حافظ۔